كربلاء جو ميدان كربلاء مي حضرت امام علي مقام اچن پیا امام علي مقام تجن حسين کونے بزدل حسين کونے حٹن وارو حسين کونے اج جے کہن کے جو پٹ گزارے ونی سالن جا سال اسا سمجھ دو 30 سال گزریرا پٹ گزارے ویو اکھن مالڑ کا کون بیندا پر عوام جا حسين دلیر جے جا بچڑا سم کسن پٹ سم کسن آجا سامو قصر عزیز سامو قصر بھائی سامو قصر رشتے دار سامو قصر مت سامو قصر غلام سامو قصر او حسین جڑا کربلا جی میدان میں آیا پجندڑ نتی مستن نتی دلے حسین جڑا امام علی مقام جی شہادت تھیا سر پاک سر مبارک جی نورانیت سند جی سو حضرت بٹائی صاحب بیان کدے فرمائے تو فرمائے تو الله نور السماوات والارض جلو زمین ناس تکرا کربلا جا مادر تے میراس پٹن تا رت پھڑا علی تے اوگیاس او میرے معاف قیاس خالق بدلے ہوں جے امام پاک جو سر جڑا ونے پيو کے امام پیا چون ہوں امام جو سر مبارک مٿي کان وٺي دن تائیں حضرت حسن نبی سے جڑو دن کان وٺي پيرو تائیں حسين نبی سے جڑو پر جڑا کربلا جي ميدان ۾ امام علي مقام جو پاک سر مبارک نيزي تي آ پرے کھا کیا پیو لگے جن مدین جو میر پر آئے ہوئے سرکار جن پر بیٹھا ارے اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے فرمائے تو اس نبا تے پر محمد مصطفیٰ کو ناز ہے ارے اس کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے سجدے تو ماں بسے تو کیا دو پر بندو کے لگی نا ماں بھی اندس بولن اترو دما دلے رہا ہے سجدے تو سب نے کیے اس کا نیا اندا ارے سجدے تو سب نے کیے اس کا نیا انداز ہے دادو آرو حسین نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے کربلا جے میدان میں اہل بیتن جے پاک سرن کے نیزن جے متھا کھیو گیو بیاس روتے ہر کے جمع اٹھایا پوری دادیا کن رواج میں آ بیٹی یاری جے تاریخ دے بنو اسد قبیل جمن ان سرن کے جے کے دھڑا ہوتے ہاں ان کے دفن کھیوں امام علی مقام جو پاک سر کربلا جے میدان کھا کوفے دے وجے پیو رستے میں رات پہ جی رہی علامہ ابن کثیر جے کے وہابی منی دار کچوں گالیو کون لکھنو آ او تو لکھے ہولی سر کھڑی امام جو گھر آیو رات جو ٹائم تھک دئی تنور میں اندر رکھی آدھی رات جو ندی مائی اتھے اسے تو سبحان اللہ امام جے علی مقام جے پاک سر مبارک تھا وچی کرے آسمان تائی نور جو لاتوں جو میور تکڑی تکڑی آئی آ اسے تو سبحان اللہ اج گھر میں روشنی دیکھیں
جی کانے کا اج محمد کریم جے پاک بیانی خاتون جنت جے جسم جو ٹکڑو امام علی مقام آیا او امام رستے میں بھی دیوی دے کئی کرامت دیکھاری اکڑی گرجا گھر جے بارا حضرت امام علی مقام جو سر رکھو ویو ان گرجا جے متھو عربی میں شعر لکھیل ہے ترجو امت قتلت حسین شفاعت جدی یوم الحسابی رات جو ٹائم ان گرجا جو عیسائی آدھی رات جو جو باہر نکرے سبحان اللہ ایک نورانی چہرے تے نظر پیا جے تو ہی سر تے جو آ جانتا ہی مدینے جے میر جے کلن تے سوار حضرت حسین جو سرا جے تو شرم کل آئے وے پانچے نبی جے بچرے سا یہ کبو آ اے سر مکے جو اے بچا پردے دار نیان کے جو ہر ایک پردے سا بے جو ہر جانتا خاتون جنت جی نیانی آ کیوں گن نیانیوں آئے جے تو نیانیوں مکے جو اے نیانیوں آ پانچے گھر بچی ونیا پانچے گھر میں رہا آیا رات جو ٹائم آ ابن کثیر سوچے شراب میں دھپ لگا پیا کنڈا کون دیندا سی جے تو ڈیو پیسا سو جا 10000 دینار وچے حضرت امام علی مقام جو سر کھڑی پردے دار نیان کے وچی کھرایو رات جو آدھی رات جو جوکھ پٹے نہارے تو سبحان اللہ امام جے پورا کسر کھا وچی آسمان تے نور جی لاٹ ہی لاٹ لگی پیا بے اختیار زبان تے کلمو وچی رو ہویا چوی پیو جے جے ٹوٹے میں ایترو پاور آ ان جیوانے مدینے جے میر میں چھا پاور ہو دو میں کلمو پڑی مسلمان سو تھیا حاجی غلام نبی چوری کو کھا پچھو بڑے دا حاجی صاحب جے کو مسلمان چھو او چھاپی چھوی جے بیوٹیو مبارک میرے ایمو گنہگار تھی یار اہلو ملیو جو بنی خیر چاہاں اج ماں تو خوش ہے راڈو جو شاہ سن شان تو بیان کے من ہے نشان جے سب کے مو جڑے کمیرے تے مہربانی کر مو تے کرم کن اے ماں بھی جواں تو ہو بھی چلے پیو جے پیو ڈیو مبارک میرے مو گنہگار کے یار اہڑو ملیو جو ونی خیر اچھا پیار ملندو مکھے آسرو ای رہو دوارو پیار اہڑو ملیو جو ونی خے ابا مبارک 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 جے مو کے مبارک دیو ہن تا دادو وارا مبارک دیو جو سب مبارک مبارک ماشاءاللہ بھلی بھلی مبارک سات تو کے مبارک نیو خیر تے صحیح جے تو دل ربا دے سمو جے بھلی آئیو باغم جا بھلا مجھے دل مجھے دید کے دیدار جو وار اہڑو ملو جو ونی خیر تھا ہاں اسی جو نما شاء اللہ خوش کرے امام پاک تو ڈایا کلم پڑھی ہاں نے تو بلا ہار بار زندہ بابا ہاں ہار جی حسرت نظر کر رہا ہار چھا جا مجھو سائی خود ہار ہار پایا لٹی میں یا دل دے رکھا اچھو دے ہار اہلو ملو جو بنی خیر اچھا راجن تے حسین کریم جی مہربانی راجن ایکڑی بزرگ جو جڑا امام پاک جو ماں تے مصر میں سندن سر مبارک دی زیارت تے ارو ویدو سندن سر مبارک مصر میں اساں جے سند جو صحیح بزرگ دسے حاجی محمد شاہ ناصری وار ایو پورو سال مصر میں سندن سر تے رہو سائیں حاجی محمد شاہ جدو ما سال پورو رز ایکڑی دفعہ مکے تمنا ہوندی داجی امام پاک مہربانی کرے قاہرہ جے شہر جے اندر صبح جے ٹیم تے اندر ڈسان رہی سڑی صورت وارو پٹکو مبارک داری مبارک ایٹ کند کے ویٹھو
ما تجھ اکیلا ہی آئی اکیلو درویشا سوڑے کے عرض کیا سونا حسین اج دیدار تکرا اے تیمی یو سمجھو پار سر کرے فرمائیو اج تجھے دیدار لاسی پان باہر نکری آیا حیات آہے حسین مہجو حسین زندہ امام آہے آنے پڑھائیو تو چھڑیا مچھو تاں کی لنگر ساں گڑیا مچھو انوا حیات آہے حسین مہجو حسین زندہ امام آہے خدا جلال شہید چوبا خدا جلال شہید چوبا امی اللہ پٹ کو سٹ کو کٹ کو حرام آہے حیات آہے حسین مہجو حسین ارے حسین ہستی پر مسلمان حسین سنو نہ تو سنیا تو نبی وضو گئی نبات دھوتی تو نام جڑی میرے آیا تو ارے نبی جمیو نہیں جمعے سہر ہر نبی ننٹا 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 حتم دے نبی جمیو نہیں جمعے سہر ہر نام یار پوت نام آرے خدا جلال شہید جوما انی الا پٹ کو سٹ کو کٹ کو وری منہ وٹ رجی نہ وری لٹ کو او پر اگر پٹ کو منہ وٹ رجی لٹ کو असांखे हाणे ए सी साहिब गाज़ीअ मथे चयो साईं भला ॾह ॾींहं खणी छॾियो न ॾह ॾींहं हुननि जा मां चयो अच्छा ठीकु आहे बिस्मिल्लाह ॾह ॾींहं हुननि जा हा ॾहनि ॾींहंनि में भली साहिबनि खे गारियूं ॾियनि तव्हां न चइजो तई न चइजो बाबा मतिलबु दरवेश ॾह ॾींहं हुननि जा भली साहिबनि खे गारियूं ॾियनि न चइजो ॾह ॾींहं हुननि जा भली लानतूं साहिबनि ते कनि न चइजो असीं चवंदा आहियूं जेसी ताईं चांद जे अंदरि जाम तेसी ताईं मोहम्मद करीम जी ग़ुलामी ॾींदा रहंदासीं असीं नौकर जो वेठा नौकर छा चऊं नौकर खे टुकुर मिले ऐं नौकर ग़ुलामी न ॾे नौकरी न ॾे त पोइ नौकर आहे असीं नौकर जो वेठा आहियूं असीं शरीयत जो पैगाम ॿुधायूं या त हुकूमत चए त बाबा शरीयत जो पैगाम न ॾियो असांखे लिखत में ॾियनि शहीद कूफे जे शहर में जॾहिं बीबी ज़ैनब आई कूफे वारनि लड़ियूं कयूं दाहूं कयूं पंहिंजनि सीननि खे धक हया दादू वारो ओ दादू वारो बीबी ज़ैनब ख़ुतबो ॾिनो अरबीअ में पर सोलो ख़ुतबो कोन्हे इल्म जे मर्कज़ जी नियाणी आहे पर मदीनतुल इल्म व अलीउल बाबु आहे अली शेर ख़ुदा जी नियाणी जॾहिं कूफे में ख़ुतबो पई ॾे حضرت بیبی زینب عربی میں جو خطبو پڑھو آ مجھے گاڑی میں بھی خطبو پڑھو آ ایترا تے دکھ عربی میں لفظ جیڑو تیڑو مولوی پڑھندو بو کول کھڑی اچے بے پاسے لغت نوں لکھندو ان بیبی زینب خطبے میں چھا چیو بیبی زینب خطبے میں چیو رو تھا بھلی رو روتا رہندو آرے ماں دادو وارن کھا تو پچھا یا تا بی بی زینب جی دعا لگی یا نہ لگی نہ لگی تا تھے ہی کون تو چودا جے گا سب میں جنت جی نیانیاں مجھے رکنے کے ماں جنا ہے سائیں دعا کجا خدا پٹ جی اولاد دے سائیں دعا کجا رب رزق میں برکت دے سائیں دعا کجا خدا روزی برکت واری دے جرم مجھے رکنے ماں دعا دے گا جنا ارے جے گا خاتون جنت ہے
مدينه جي نير جي پاك جسم جو ٽڪرو آهي ان جي نياڻي بي بي زينب پئي چوي روئندا رهندو هاڻي يا يا دعا لڳي يا ڪان لڳي نه لڳي يا ڳالهه ته ٺهي ڪون ٿي لڳي يا پر ڪنهن کي لڳي يا اسان کي ته ڪرڻ لڳي يا اسين پٽيل مان آهيون اسين اهل بيتن جي غلام مان آهيون هاڻي تائين پاڻ ڏسو يا ته چون ته ڪان لڳي يا بس ڳالهه ختم يا ته چون لڳي يا جي لڳي يا ته دادو ۾ ڪنهن کي لڳي يا موري ۾ ڪنهن کي لڳي يا نواب شاه ۾ ڪنهن کي لڳي يا ڪراچي ۾ ڪنهن کي لڳي يا ارے گھرائی وقت پان اوے خط تا باہر کڈی اچو جن خطن میں امام علی وقام کے مکی ماں کربلا کوفے گھرائن وارا کیرا اسی سنی تا کون ہاسی گھرائیو کے ہو پھر پسی تھین خیر پیر جکیو دنیا کارن دین ونیائے ولاتیا حافظ دیدار علی ہانے مکھے بدھا نا یا دعا لگی نا ہاں بھائی کا سے ہاں نا ہاں تو پٹی دا وٹنا بار چور دا گال لگی ہے بس گال ختم بالکل لگی ہے یا تا چوں تا کان لگی ہے بس گال ختم اسی جوں تھا سنتھیے میں چلن چریے کے چوریو نا چریے کے اسی داری تو ہوئی مشہور داری بنا چریا چریے کے چوریو نا جے چوری پئی تو پوری گھنو کم تھی ویندو تئی پنجن تقریر میں لکی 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 سنن کے تا ادنا ہڑو اسی سے کہ چوری کوندا اسا دا فطری واری گل کئی ہوئی کوندا تئی لکی صاحب کے گاریو تئی لکی صاحب کے تبرا کیو تئی لکی محمد کریم جے پاس گھر وارن تے نہ تو موکلو اے جے کے محمد جا بچا نبی و ابو الامت ارے نبی پر جے امت جو روحانی پیا اسا جے نبی جو گھر واری اسا جو جی چل امڑی سبحان اللہ اسی جما سی اہل سنت کاہے بیڑا پار اصحاب رسول نجم ہے اور نام ہے عترت رسول اللہ ارے تجھے کور جنت سے کیا مطلب اے منکر دور ہو ہم سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کون بھاجو لگے ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی حسین حیات حسین زندہ جے جے ڈوٹری میں ایو کمال ہے پاورا ان دے نانی نبی دے بارے میں اشرف علی تھانوی پنجن اسا جے سنن دے عربی کتابن میں 12 13 پر اشرف تھانوی لکھو سید احمد کبیر رفائی مدینے ویو ائی کند رات میں ہاں اسا جا مانو مدینے وجن تھا مکھے دکھ تھے تو ڈاڈو مدینے وجن جو کوٹھو تے مدینے تے بھری وجن پر دکھ رن جو تھے تو جو یاری پاک دے سامو پھوٹن تے زور اگر میں غلط رجا تو نا مکھے چھلیو ہائے ماں یہ تقریر پیو کہ اتا دی سامو تا تقریر کون بدو تئی پھوٹو پیا مثال تو رکڑو تو مکھے نہ بن دی سرکار دے سامو بیٹھن بڑا بڑا مانو نے ملبس بڑا بڑا مہو ملبس شریعت مولوی جی کونے ماں ہو جاتا ہوں جی اچھی ماں بچو تو مولوی صاحب تو چھو دے بیت بھی کرے آئے ہو جاری جیسا ہوں بھی چھو تو جا ماں اوپو دوں گیا گا جائے تو جو تصویر ہوں پہ ہوں نکر دربار دربار آیا نائے دربار گا رہا ہوتا دوبار ہو مجھا والد صاحب سہی جا سہی مشوری شریف بارا بزرگ ہوتے ہاں بزرگ کے ہکڑے سائیں جو پوری سوار ہو پوری سوار ہتا ہے باں خبت سائیں نبی بخش تندر ہوا بزرگ ہر پڑو اے باں کا بچی کرے شکے یاری جے سامو اچھی ہو سائیں مشوری شری وارو بادشاہ وری پوئتی وری بچی ہو وری پوئتی وری بچی ہو وری پوئتی
عظیم علی شاہ سائیں جو خاتم ہو ان جو زمانو کا سکن تیاری کے ہتھوں تہاں کے تیاری دے ساموں مٹھی جا اوی وری پوتے بار فرمایا مجا ہتھ لائق کتھے ہن چپ لائق کتھے ہن اکھو لائق کتھے ہن جو سرکار کے تیاری میں دسن ارے تم پان کے مولوی سمجھی پان کے پیر سمجھی پان کے مفتی سمجھی پان کے بڑے رو سمجھی پان کے موت پر سمجھی مدینے نانی اوتے مدینے میں بنی سرکار دے درجو اترو تھی بن کند ڈھکائے کند ہیچ کرے عرض کر یہ سب تمہارا کرم ہے یا ماں بلا خبریا ٹری لا خبریا ماں مولوی ماں مفتی ماں پیر ماں حاجی ماں پیر صاحب یہ سب تمہارا کرم ہے یا کہ بات ابھی تک بنی ہوئی ہے کوئی سلیقہ اساں جا گناہ ہن غرق تھی بن زنا جی بحت کرے چھڑی سی شراب جی بحت کرے چھڑی سی لواطت جی بحت کرے چھڑی سی چوری جی بحت کرے چھڑی سی پر کوئی سلیقہ اے آرزو کا نہ بندگی میری بندگی ہے یہ سب تمہارا کرم یا سید احمد کبھی سید بادشاہ پیر جو ہم اثر تھا وقت جو غوث ہو سید نا جناب چاہے دادل دادل خان وقت جو غوث ہو حسینی سید ہو مدینے جو جو کو یاری پاکڑے دروازوں بنی تھو ان دروازے پہ لے جی پیو لے جی تل رکھے گل رکھے جی بھلی مدینے جا مانو مکھے نہ تھاڑے ہے بھلی مدینے جا مانو مکھے لکھوں گے جڑا لکھوں نہیں سیدہ لکھوں نہیں اچھا ہی اچھو اندر تیاری جے سمویو او دے ونی جے السلام علیکم یا جدی او مجا نانا تہاں تے سلام اندرہ آواز آئے وعلیک السلام یا ولد او مجا پتر تو دے سلام دل میں سوچی دے رحمت جو دریا موج میں اے رحمت جو دریا موج میں اج عرض کیا حبیب ہے اگے ماں پجو روح موکلی دوس تو جو دیدار جلو کرے بھی دو ہیو سونا اج ماں پان آئیو بچو ہاں تو جو انگل تو کیا ہچ مبارک باہر کڑھ تو چمہ اے ہتھ باہر کڑھ تو چمہ پراون تے پنجن تے لکھو پر اشرف علی لکھو جڑا عرض کئی سرکار ہتھ باہر کڈ ہتھ جو باہر کڈیو رات جو ٹائم ہو سجے ہرم میں اوندا ہوئی دیدار جو کئی روشنی تھی وئی تکڑو ونی بھگی ہتھ چوئی ائی چے پیو اس صورت نو میں جانا کھاں اس صورت نو میں جانا کھاں جانا کھتے جانے جہانا کھاں سچے آنکھاں تے رب دی شان آنکھاں سچے آنکھاں تے رب دی شان آنکھاں جس شان تو شان سب بڑیاں سبحان اللہ ما اجمل سبحان اللہ ما اکمل ما احسن ما اکمل
کتھے میرے لی کتھے تیری سنا سبحان اللہ اتھے سبحان کتھے میرے لی کتھے تیری سنا گستاخ اکھیاں کتھے جانڑیاں سبحان اللہ ما اجملک اساں جو نبی حیات ما ہکڑو تاں کے شرعی مسئلو بدائے چلیا عقیدے جو بس ان کھا بعد میں دعا بھو اساں جو عقیدو آت ہی سری دنیا نہیں جی جسم ہی مجھو جسم آہی موت نہ تھی کہیں وری ہی اکیم وری ہی اکیم وری ہی اندہائی وری ماہی اندھو عالم بزرگ فقیر درویش اللہ وارا ہارے یوں میں چھوپ پتے ہیں مجھے جسم چرے ان جے کرے تھو جو مجھے جسم میں ہو ہوا ماں مری بھی دوسر مجھے جسم بن حدثن کی پیاس دھوکنا اکھوں بیا بن کنا کھڑی بیا بینا مہ جاری دا پیا یہ سری دنیا جسم تھا سائنس جے لحاظ سان جسم ہر جو وجود آ مادیت آ پر ضروریات دنیا ہلے پئی سائنس دان تھا جو نہیں ہلے پئی اسی کھڑی اونا جو پر سائنس دان جو ہلے تھی بلا منیو کھڑی منیو ہلے تھی جے دنیا ہلے پئی تے جسم روح کا سوا کون ہلو اے دنیا روح کا سوا کون پئی ہلے اے سجی دنیا جسم تھا اے جو روح خبر تھا کیرا اے جو روح تھا مدینے جو سائن سرکار آئین تنہ تا داتو آئی سرکار آئین تنہ تا پانا آئین سرکار آئین تنہ تا مورو آئی امام محمد رضا چیو ماں سائن شاہ صاحب کے بیدارو یہ شیر بڑھن دعا مکھی لگے بیو والے بیو امام محمد رضا چاہ چیو سائن جو تھا وہ جو نہ تھی تو کچھ نہ تھا وہ جو نہ ہو تو کچھ نہ ہو نبی سے نہا تکاش ہوئی نبی سے نہجن تکاش ہو جی ارے وہ جو نہ تھے تو کچھ نہ تھا وہ جو نہ ہو تو کچھ نہ ہو کیونکہ جان ہے وہ جہان کی گر جان ہے تو جہان ہے کرو تیرے نام مبے جان پیدا ما جڑا چن بھلی جے کہ نوکری جندا جرن جگر میں مو جڑا چن کرو تیرے نا مبے جان پیدا نہ بسے تے جان دو جہاں کر تیرے نا مبے جان پیدا نہ بسے ایک جان دو جہاں پیدا جان سرکار کا بھوری چھے اللہ سے صاحب داتر نے جی محفل قبول کرے جے کے آیا خدا ان جو اجڑ قبول